مری اتحاد ءَ کوئٹہ ءَ ننداک ءِ ہلاس کنگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ زہرشانی ءِ مچی ءَ گوں تران کنان ءَ مری اتحاد ءِ سیکرٹری جنرل جہانگیر مری ءَ گوشتگ کہ بازیاب بوتگیں زالبول ءُ چک آمیدگس ءِ دیما پیش کنگ بوتگ ءُ مات ءُ جنک ءَ گوں جنسی زوراکی کنگ بوتگ۔ میڈیکل ءِ واستہ کوئٹہ ءَ دیم دئیگ بنت۔ جعفر آباد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں ویل ءِ ہلاف ءَ نعرہ ءُ اوگام جتگ۔ آہاں لوٹ کتگ کہ ویل ءِ ذمہ وار سزا دیگ بہ باں۔ زالبول ءِ لٹ ءُ کٹ کنگ ءُ آہانی لاشانی اے وڑ ءَ کم شرف کنگ بژنی گپے۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ جان محمد مری ءِ چکانی بازیاب بوہگ جوانیں عملے۔ دلپدردی ویل ءِ راستی ءُ محرکات زوت ءَ دیما آرگ باں۔ ویل ءِ ہواریں ذمہ وارانی دزگیری ءَ ہچ وڑیں کوتاہی کنگ نہ بیت۔ چکانی بیگواہ بوہگ ءِ سرا بازیں جست چست انت۔ بارکھان ویل ءَ پد خان محمد مری ءِ بازیاب بوتگیں لوگی گراہناز ءُ آئی ءِ پنچ چک کوئٹہ ءَ سر بوہگ ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمیدگس ءَ پیش کنگ بوتگ ءُ خان محمد مری ءَ گوں چکاں گند ءُ نند کتگ ءُ آئی ءِ چم ارسیگ بوتگ انت۔ موسمیاتی بدلی ءِ وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بارکھان ویل مئے چاگرد ءِ جستی نشانے ءُ ہم کجام کرن ءَ کہ نشتگے کہ آ طاقتوریں پرائیویٹ جیل جوڑ کتگ۔ چک ءُ زالبول لٹ ءُ کٹ کنگ باں ءُ آنی لاش چاتا دور دیگ باں۔ پوسٹ مارٹم ءَ دلپدردی انکشافات دیما پیداک انت۔ گوادر ءَ آر سی ڈی کونسل ءِ چیردستی ءَ ہشتمی کتابانی میڑہ دومی روچ ءَ ہم برجاہ۔ مراگش ءَ جتائیں بنگپانی سرا سیشن بوتگ ءُ نامداریں سیاسی سروک، ادیب، دانشور ءُ زند ءِ ایدگہ پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ اے درگت ءَ ملک ءِ جتائیں دمگاں اتکگیں پبلشرزاں کتابانی اسٹال جتگ۔ گوادر ءَ جی ڈی اے ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ ءَ مک کنگ بوتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی، ڈائریکٹر جنرل ءِ نیمگ ءَ چاکر اعظم رند ءِ مجسمہ ءَ مک کنگ بوتگ۔ چاکر اعظم بلوچ راجدپتر ءِ یک جوانیں جاہ ءُ مقام ءِ واہندے۔ آ 1468 ءَ بگر داں 1565 ءَ عیسوی بلوچستان ءِ ءُ بلوچانی مزنیں سردارے بوتگ۔ کلات ءَ ٹرانسپورٹرانی جیڑہ 5 ماہ گوزگ ءَ پد ہم گیش ءُ گیوار نہ بوتگ۔ کلات ءَ بس اڈہ نہ بوگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر اڑ ءُ جنجالانی آماچ انت۔ مسافرانی واستہ ودار جاہ ءُ لیٹرین ءِ انتظام ہم نیست انت۔ چریشی ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر دوئیں پریشان انت۔ صحبت پور ءِ دمگ گورناڑی ءِ جاہمنندیں بلوچی لوک گشندہ واسو خان گاجانی بیران بوتگ۔ واسو خان شوگر ءُ ساہ ءِ نادراہی ءِ آماچ بوتگ ءُ گوستگیں بازیں وہدا اسپتال ءَ داخل بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دیمروئی بنجاہی سرکار ءِ اولی ترجیح انت ءُ صوبہ ءِ دیمروئی ءُ وشحالی ءِ واستہ ہمک وڑیں گامگیج زورگ ءَ تیار انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، وہدے جج مئے سیمسر ءَ کایاں گڑا ما ہم جست چست کنیں۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سو موٹو کیس ءِ لہتیں جست چست بوتگ ءُ ایشی ءِ اثرات استیں جاورانی ہمراہی ءَ آؤکیں وہد ءَ ہم منفی اثر دور دیاں۔ تیوگیں راج سپریم کورٹ ءَ بہ نندیت ءُ اے جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ گچینکاری ءِ وہد ءِ سرا باں، گچینکاری ءَ تاخیر کنگ نہ بیت۔ ہما کس کیس ءِ پارٹی جوڑ کنگ بوتگ ءَ اراد کت کنت۔ سپریم کورٹ ءِ معاملہ ءَ چست کنیں۔ ناشرکاری گردار ءِ آمدگس ءَ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءِ دزگیری وارنٹ شنگ کتگ انت۔ ناشرکارانی گرودار ءِ آمدگس ءِ گجرات تھانہ ءِ انڈسٹریل ءَ رانا ثناء اللہ ءِ ہلاف ءَ درج کتگیں یک مقدمے ءَ بنجاہی تہی کارانی وزیر ءِ قابل ضمانت وارنٹ شنگ کتگ انت۔ جیکب آباد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ یک سردارے ءِ پرائیویٹ بندی جاہ ءَ یک کہول ءِ مردماں ہوار بازیں مردم بندیگ کنگ بوتگ ءُ یک زالبولے ءَ ہوار دو مردمانی لاش دور دیگ بوتگ۔